اے بابت ءَ مئے گوما گپ ءُ تران کنگ ءُ گیشی اپڈیٹس دیگ ءِ واستہ مئے رپورٹر جیکب آباد ءَ چہ بشیر بلوچ لائن ءِ سرا موجود ایں۔ جی بشیر بلوچ، گیشی اپڈیٹس ءَ بدے۔ جی بالکل بانک، اے کہ استیں دزی ءِ الزام ہم کہ استیں، اے کہ استیں یک زالبول کہ استیں خاتون کہ استیں، کہ استیں گرفتار بیسگا، ہمائی ار کہ استیں ہما the safe house ہم کہ استیں ایر کھدش، ہما دی کہ استیں ہما کہ استیں عورت کہ استیں مزاحفہ ہما کہ استیں فرار بیسو شدی ہیں۔ جی۔ ہمائی وجہ کہ استیں، ہمائی غفلت کہ استیں برتے وجہ کہ استیں، ہما کہ استیں پولیس وارو ہماندا کہ استیں ہما چیار پولیس وارو اساں، یکے ہما خاتون اس، سے دومی اساں، ہمان کہ استیں گرفتار کھدو، ہمان کوارٹر گھاٹ کھدش، او ہمائی کہ استیں انکوائری دے ایس پی آگ منی جدی گپ ءُ تران بیست، ایس پی گوشگ ہمیشہ کہ ہما کہ استیں غفلت برت وارو کہ استیں ہماندا ہمائی ڈیوٹی ہمائی خلاف کہ استیں سخت کارروائی بی، او ہما اہلکاریں خلاف کہ استیں مقدمہ درج بی۔ جی بانک۔ باز باز منتوار بشیر بلوچ مارا اپڈیٹ کنگ ءَ تا جیکب آباد ءَ۔ ادا حال ءَ دیما بری۔